امریکی صدر ڈونلڈ ٹرمپ پہ اسرائیلی پارلیمنٹ تران کنانا گشتک کے مشرق وسطی یک نو کے تاریخی دورہ داخل بتا بعض مردمہ لگی غزہ امن کوشش وقت ضائع بلے مروچی نتائجہ ثابت کو تک کہ ممکن بتا آئی اعتراف کو تک کہ عرب و مسلمان ملک کا یرغمالیانی رہائی واسطہ اہمی کردار ادا کو تک ایران واسطہ ہم امریکہ دوستی و تعاون نے دروازہ پچا بارکھانہ پاک فوج چا اظہار یکجہتی واسطہ رواں کشک بتا رواں کا سیاسی و سماجی شخصیات کو اسکولانی نودر برامز نے کچا ہوار بتگاں ریلی بارکان پریس کلب چا بنداد بیانہ شہر جتائیں راہاں چا پریس کلب داں آسر بتگ مقرری نگشتک ممروچی ہم بہادر پاک فوجے ہم کوپگی مزن وزیر مشیر سینیٹر رانا ثناءاللہ گشتہ کے ملک کا موجودہ حالات داخلی استحکام شدید ضرورتی پاکستان عزت و سالمیت ہمک چیز ذرا مقدمہ پاکستان گپ کے گڑ درستہ متحد بوگلوٹی آئی اپیل کو تا کہ پی ٹی آئی یا لوٹیت کے افواج پاکستان گو ہوار بی فیلڈ مارشل عاصم منیر قیادت دشمن پناہ گاہ تباہ بکا اور ملکی سینسراں سوگ منجور بکا پاکستان اور جاپان برجم دیو کے ایکسپو 2025 درمیان استوانی ایوارڈ کٹے تک جاپان شہر اوساکا برجمی ایکسپو نمائش کی کیٹیگری کانسی تمغہ پاکستانی پویلین دیگ بتا پاکستانی پویلین اوساکا ایکسپو یوکا 50 مربع میٹر جاہل رستہ بلے ابدا لک مردم پاکستانی پویلین ترتاب کتا بنجائی وزارت داخلہ ملک جوہمن سیزہ لکچ گیش پی او آر کارڈ ہولڈر افغان مہاجرین مستقبل درگتہ اہم پالیسی فیصلہ واسطہ مروچی اعلیٰ سطح دیوان لوٹ کو تک ربن شنردہ دیوانہ پی او آر کارڈ قانونی حیثیت مدت توسیع منسوخی و مستقبل حکمت عملی سر غور کرنے بھی دیوان مہاجرین مینجمنٹ اور داخلی سیکیورٹی تناظر اہم فیصلہ متوقع گورنر بلوچستان جعفر خان مندو کھیلا چا پاکستان تعینات اطالوی سفیر مارلینا آرملینا بلوچستان ہاؤس اسلام آباد گندنن کو تک گندنندہ دو نیمگی سیادی کیش کنگی سر اتفاق کرنے بیتا گورنر بلوچستان گشتک اٹلی ایک ترقی یافتہ یورپی ملک ہمہ کے جتائیں پڑا پاکستان خاص کر بلوچستان کو کتکاں مزل وزیر پاکستان محمد شہباز شریف مشرقی وسطی دیر پام نواز تاریخی غزہ منصوبہ سرا دستخط مراکش شرکت کرنے واسطہ مصر شہر شرم الشیخ کا سربتا مزل وزیر امریکی صدر ڈونلڈ ٹرمپ مصری صدر عبدالفتاح السیسی منت گفتگو گشتک کے صدر ٹرمپ سلوکی و عزم ابید ایراد دفتری پیش رفت ممکن نبوتگت نوگی چین بوتگی سروزی کے پی کے سویلاف لیدیا گشتہ میں موجود کے ہچوڑی ملٹری آپریشن نبی کے پی کے اسمبلی دیوانوتی حیالان درشانی کنانا ہائی گشتہ فوجی آپریشن ہٹ جیڑے حل نہیں آپریشن واسطہ دمگی مردمہ بیسے زیر گلمی افغان پالیسی سر نظر ثانی کنگی سویلاف لیدیا گشتہ من احتجاجی سیاست چیمپئنہ جب بھی گوشک بھی گڑمن کرسی یل دیا قومی اسمبلی سیکریٹریٹ چیردستیہ پاکستان ترکیہ آذربائیجان سے فریقی اسپیکرز کانفرنس بنداتی دیوان اسلام آباد برجندار پتر آئی سرو کی اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق کتا ایک کانفرنس ہے ملکہ نعم اخوت اعتماد اور دمگی تعاون علامت قرار داتا ہے دفتر خارجہ گوشکین طالبان حکومت بیبن دعوت چا برید بکن منجائی دارالحکومت شنکت کی بیانہ ربال کا دفتر خارجہ گوشتہ پاکستان بھارتا افغان عبوری وزیر خارجہ بیانات و اشارہ سختی چارت کا آئی گوشتہ افغان وزیر بیانات افغانستان ناشرکاری عناصر موجودگی توجہ دی کرنے کوششیں
पंचकूर दमक गौराना दो गाड़ियां नियामत चक्कर वर्ग तक वैलिया सरा दो मर्दम वीरान जबकि अक्की टप्पी लेवीज बुंशन रिदा लाशा टप्पी मर्दम टीचिंग अस्पताल सर करक दितगा जोबर 2 साल चुका आप पे बोरा कब तक वो बीरानू तक वैल्यू आबादी लोग पेशत का दमगे मर्दम लाश बोरिंग चकशता लोग मर्दम दिलरंद दितगा जलमक्सी कूचक मटकालू असलाबंदी मर्दमान निमगचा लोग सर तीरगुआरी करने पुता लेवीज पुंशुन रिदा तीरगुआरी आसरा यक मर्दम में बीरान 2000 वो टप्पी लाश टप्पी अस्पताल असर करने बितगा बलोचिस्तान हाई कोर्ट करार दाता कि इंसदाद दाशिरकारी एक रिदा सजा याफ्ता कैदी हिचवड़ माफिया सजाए कमी हकदार नया आमिद के साथ सदर ममलिकत इख्तियाराता इस्लामी असूलानी और रियासती पॉलिसिया च मशरूत करारदाद है आमिद के साथ इंसदाद नाशरकारी एक दफ़ा 21 एफ हवाला दियाना गुश्ता नाशरकारी मुजरमानी वास्ता माफिया रियायत हिचवड़ गुंजाइश ने